تے جناب، اے بھائی ہور اڈے لانچ نے پر سن، تے انہاں جناب ماڑے چینل نا ناں پچھیا۔ تے ماشاءاللہ سمجھو کہ میرے جناب فالوور بن گئے، تے ماشاءاللہ اڈے لانچ نے انجوائے کرنا سو جی، فیملی سمیت۔ زندہ باد جی۔ آؤ جی، اڈے لانچ نے ماشاءاللہ کیا باتاں جناب، ماشاءاللہ سپیڈ بوٹاں جناب، یو کے بوٹنگ کلب نیاں لانچاں کھلتیاں۔ ماشاءاللہ بڑیاں گپاں شپاں ہو رہیاں ماشاءاللہ جی۔ ہمیں مرزا صاحب آئے ہوئے نے، انہاں نال بڑیاں گپاں۔ جناب سیر واسطے آئے نے۔ تے جناب لانچا اپر آنے جناب، چھتا پر جناب ویڈیو شیڈیو بناساں۔ تے ماشاءاللہ ویلکم کرنے جناب۔ تے کتھوں آئے ہو؟ D4۔ D4 تو جی، میرا یوٹیوب چینل ہے۔ تیاری کر رہے ہیں۔ تے لاؤ جی ماشاءاللہ شکار شروع ہے جی اڈے لانچا نے پر۔ تے کوشش کر رہے ہیں۔ کوشش کر رہے ہیں، شکار نی کوشش کرنے گئے۔ اے سٹارٹ کرنے، بالکل جی، ہن ڈنگوئے لانے نے۔ مچھی اس نا مطلب ہے لگسی انشاءاللہ، اللہ نے حکم نال شہر آئے۔ تے اتھے جناب تکنے اج، کیونکہ عوام بالکل ہی جناب گھراں چ محصور ہو کے رہ گئی۔ تے اس حساب نال جناب لوک بڑے پریشان تے بڑی جناب ٹینشن ہے۔ تے ہن تکو عوام اچھنی ہے پئی جناب، بلے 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 اڈے لانچ۔ ویڈیو سٹارٹ کرنے سے پہلے میری آپ دوستوں سے یہ گزارش ہے، اگر آپ میرے چینل پر نئے ہیں تو میرے چینل کو ضرور سے سبسکرائب کر دو اور بیل کے آئیکن پر لازمی سے کلک کر دو تاکہ میری ہر آنے والی ویڈیو آپ کو بروقت مل سکے۔ لو جی، کمال ہو گیا، کمال ہو گیا، بلکہ کمال تھوں وی دو قدم اگے ہو گیا۔ اج ماشاءاللہ جی دنیا گھروں باہر نکلی ہے، رونقاں اج لگ گئیاں، کیونکہ پچھلے دناں وچ صورت حال سی کہ بجلی بند، نیٹ بھی بند، تے بالکل لوک اپنے گھراں چ ہی محدود ہو کے رہ گئے سے۔ اج جناب بڑی انجوائمنٹ کرنے واسطے آئے ہوئے ہیں جناب، اڈے لانچ نی سیر کرنے واسطے آئے ہوئے ہیں، فیملیاں، چھوٹے بچے۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکنے ہو لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ صرف اور صرف سپیشل اڈا لانچ نا۔ تے جناب آؤ پھر تکنے آں کیا رونقاں اڈے لانچ نیاں، ماشاءاللہ جی کتنیاں رونقاں لگیاں، کیڑا کیڑا بندہ آیا۔ آؤ پھر رہو ساڑے نال نال، میرے چینل کی شیئر کرو، سبسکرائب کرو۔ آؤ پھر چلنے آں۔ لو جی، ماشاءاللہ شاہ جناب تیاری کر رہے ہیں چھاں بنانے نی۔ اج جناب اڈے لانچا پر آئے ہیں بڑے عرصے بعد، ماشاءاللہ ولاگ اڈے لانچا نی، رونقاں واہ واہ بحال شروع ہوئی گئیاں۔ تے جناب عوام آ رہی ہے، کیونکہ عوام بالکل گھراں وچ قید ہوئی ہوئی، پریشانی۔ تے ظاہر ہے اج بالکل ہی مطلب ہے۔ لو جی، شاہ تکو، شاہ تکو، دیسی طریقہ، دیسی طریقہ جناب۔ چھاں بنانے کے بعد جی واہ، شاہ جناب شکار کرسن۔ شکار تو بعد جناب پھر کیا بات ہے جناب، مچھی شچھی پوڑسن۔ لو جی، ویلکم، موسٹ ویلکم، اڈا لانچ، اڈے لانچ نی جناب ماشاءاللہ رونقاں بحال۔ تے کوئی شہر نا رخ کرنے، کوئی سیر سپاٹے واسطے، کوئی کس طرح اچھنا۔ تے جناب پانی واہ واہ چڑھی گیا، پانی چڑھیا سی تے تکو جتھے جتیاں پولے پے ہونے، اتھوں مطلب ہے اتھوں واپس مڑی گیا پانی، 2 فٹ پانی لتھا۔ تے ماشاءاللہ رونقاں جی، رونقاں لگ گئیاں۔ تے میرے چینل نال لائف ان کشمیر 77 تے اجے ویڈیو تاں لگسی جی نیٹ سروس چلسی تاں۔ بالکل ٹھیک ہے۔ ٹھیک ہے، ایمان دا ویڈیو تھوڑی جدوں نیٹ آن ہویا تو سمجھو ویڈیو لگسی۔ مہربانی، شکریہ۔ کیونکہ پریشانی نے عالم چ جناب اتھے آئے نے، اچھنے نے، سیر سپاٹا کرنے آئے نے، اچھنے نے، سیر سپاٹا کرنے نے۔ تے لو جی جناب، ماشاءاللہ شاہ جناب تمبو لائی چھوڑیا۔ ہن جناب مچھی پوڑسن، اے تے کچھ کنڈیاں شنڈیاں۔ تے لو جی شاہ جناب ماشاءاللہ تیاری کر رہے نے۔ تے لو جی ماشاءاللہ شکار شروع ہے جی اڈے لانچا نے پر۔ تے کوشش کر رہے ہیں۔ کوشش کر رہے ہیں، شکار نی کوشش کرنے گئے۔ اے سٹارٹ کرنے، بالکل جی، ہن ڈنگوئے لانے نے۔ مچھی اس نا مطلب ہے لگسی انشاءاللہ، اللہ نے حکم نال شہر آئے۔ تے اتھے جناب تکنے کچھ بھی نہیں، اتھے جناب چڑھ سڑکاں چ بہی رہنے۔ ہاں۔ جتھے بہن اللہ نے حکم نال مچھی لگنی ہے انہاں کی۔ تے اللہ توکل جی، اللہ توکل۔ اے لو جی نال نے۔ ہاں، لاؤ جی، لاؤ، شکار لاؤ۔ چلو ٹھیک ہے۔ لو جی جناب، ادھر بھی جناب بھائی شکار کرنا آئے ہوئے ہیں، تے دیکھو اج مچھی لگنی ہے یا نہیں۔ اڈے لانچ نی جناب، ماشاءاللہ کیا بات ہے، رونقاں بحال ہونیاں جانیاں اج، کیونکہ عوام بالکل ہی جناب گھراں چ محصور ہو کے رہ گئی۔ تے اس حساب نال جناب لوک بڑے پریشان تے بڑی جناب ٹینشن ہے۔ تے ہن تکو عوام اچھنی ہے پئی جناب، بلے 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 اڈے لانچ۔ لو جی جناب، پار بھی دنیا، او شکاری بیٹھے ہوئے، انہاں کول بھی جساں، او پار شکاری نے۔ او شکاری بیٹھے ہوئے ماشاءاللہ جی، انہاں تکنے آں کیا صورت حال ہے، انہاں کول جساں۔ لو جی، ماشاءاللہ بڑیاں ہستیاں اتھے بیٹھیاں تے جناب انجوائے کر رہے ہیں جناب، ہوا کھوری ہو رہی ہے، گپاں شپاں ہو رہیاں جناب، ماشاءاللہ، اڈا لانچ یو کے بوٹنگ کلب۔ ماشاءاللہ بڑیاں گپاں شپاں ہو رہیاں ماشاءاللہ جی۔ ہمیں مرزا صاحب آئے ہوئے نے، انہاں نال بڑیاں گپاں شپاں ہوئیاں ماشاءاللہ، کیا بات ہے جناب۔ ماشاءاللہ تساں انٹرویو بھرنے، ماڑا یوٹیوب چینل ہے۔ کتھوں آئے ہو؟ یہ آئے ہیں بائی کراس۔ ادھر پٹھان ہو؟ نہیں، نہیں، ہم کشمیری۔ لو جی، ماشاءاللہ تکو جی، جیڑی لانچ، ماشاءاللہ دنیا نا رش، کوئی حساب نہیں، ماشاءاللہ فیملیاں دیاں فیملیاں۔ تے اے جوان آئے جی جناب، اے بھی جناب سیر واسطے آئے نے۔ تے جناب لانچ اپر آنے جناب، چھتا پر جناب ویڈیو شیڈیو بناساں۔ تے ماشاءاللہ ویلکم کرنے جناب۔ تے کتھوں آئے ہو؟ D4۔ D4 تو جی، میرا یوٹیوب چینل ہے لائف ان کشمیر تے کشمیری اپڈیٹ 77، دو میرے چینل جناب نے تکیا ہے، دیکھیا ہے، فی الحال تو کوئی نہیں، نیٹ ہی بند ہے، تے چلو جلے ویڈیو اپلوڈ ہوئیاں تے پھر جناب تساں تکنا، سبسکرائب کرنا تے شیئر بھی کرنا، ٹھیک ہے جی، مہربانی، شکریہ۔ لو جی ماشاءاللہ ڈیم نے نظارے تے ڈیم نیاں بہاراں اڈے لانچ نیاں، خاص کر اڈا لانچ جناب سپیشل اج دنیا بہت زیادہ آئی ہوئی ہے، اس نی وجہ کہ جناب شہر وچ جناب نیٹ نی بالکل بندش، تے جناب عوام بالکل گھراں چ رکی ہوئی سی تے انجوائمنٹ کرنے واسطے آئے۔ تے موسم بہت پیارا، بہت سوہنا موسم ہے، ہوا ٹھڈی ٹھڈی چلنی ہے۔ تے تکو ہاں جناب ماشاءاللہ آئے ہوئے لوگ، کیا بات ہے جناب، ویڈیو شیڈیو بن رہی ہیں، مچھیاں نا بھی شکار کرنے شہر او دا۔ تے عوام بہت زیادہ ہو گئی ہے ماشاءاللہ، فیملیاں تے فیملیاں کول تے نہ جانے اساں۔ تے بڑا اتھا جناب کرنے ہیں۔ لو جی ماشاءاللہ تساں اپنی ویڈیو بناؤ۔ تے اساں جناب ادھر چلے ہیں ماشاءاللہ، ادھر کیا بات ہے جناب، ادھر ہی فیملیاں نیاں فیملیاں، کیا بات ہے جناب، لوگ انجوائمنٹ کر رہے ہیں ماشاءاللہ۔ دیکھو جی فیملیاں، ظاہر ہے شہر وچ مطلب ہے کہ نیٹ شیٹ سروس بند ہے فی الحال۔ تے اے پھر جناب ادھر آوے او بھائی۔ چلو اڈا لانچ جی، اڈا لانچ نیاں کیا باتاں، فیملیاں نیاں فیملیاں۔ تے ماشاءاللہ جی انجوائمنٹ ہو رہی ہے۔ ادھر بھی او پار چھوٹے بچے آئے ہوئے ہیں۔ تے ادھر بھی جناب ماشاءاللہ جی کیا بات ہے۔ لو جی ہن میں بالکل خاموش ہونا، تساں تکو ویڈیو تے جناب انجوائے کرو۔ اڈے لانچ رونقاں ماشاءاللہ بحال۔ باقی تے رولا ہی ہے۔ تے ماشاءاللہ ادھر او پپی آیا، پپی شکار کرنے سے آیا۔ اس نے جناب ویڈیو تے کونی بنائی، ہن یہ جائی رہیا واپس۔ میں مچھی گھٹ ہی لگنی ہے، مچھی نے شکار ضرور ہے لیکن مچھی بہت گھٹ لگنی ہے۔ تے بہرحال چلو چسکا پورا کرنے واسطے اچھنے بندے تے چلو گپ شپ لائی کے تکی سنی جانے۔ تے باقی جناب ادھر تکو فیملیاں شیملیاں آئی ہیں ماشاءاللہ، کیا بات ہے۔ ادھر او شکاری، شکاری ہن دور نوں، اتھے نہیں جان ہونا، مچھی نوں لگی ہوسی، ضرور لگی ہوسی۔ تے ماشاءاللہ جی اڈا لانچ نیاں جناب رونقاں بحال ہو گئیاں۔ تے ادھر تکو اج موسم بہت پیارا جی، ٹھڈی ٹھڈی ہوا چلنی ہے، کیا بات ہے، ٹھڈی ٹھڈی ہوا، واہ جی واہ۔ لو جی جوان جناب ہر پوز تو ویڈیو بنانے نا، اپنی ویڈیو بناؤ جی، یادگار ویڈیو ہوسی تساں نی، یادگار فوٹو ہوسی۔ لو جی اڈے لانچ نی مزید تساں کی دسنے آں اتھے جناب کیا صورت حال ہے۔ اڈا لانچ جی، اڈا لانچ دیاں کیا باتاں۔ اج چھوٹی جی ویڈیو اڈے لانچ نے متعلق ہے۔ پیغام یہ دینا کہ شکاری، مطلب شکار ہونا پیا، شکار لگے ہوئے نے۔ وچ وچ او شہر بھی تے ہور بھی تے باقی لوگ نہانے واسطے آئے۔ ظاہر ہے گرمی سخت شدید گرمی ہے تے اتھے ہن پانی بالکل ٹھنڈا ٹھار تے مفت چ جناب نہانے نے بندے۔ تے جناب کیا بات ہے جناب، جیہڑیاں رونقاں اج، کیوں موسم، اج موسم بہت سوہنا، ٹھڈی ٹھار ہوا چلنی ہے، کیونکہ جھڑ جا پیا، بارش نی صورت حال ہے۔ تے پھر جناب اتھاں تے باقی تے ماشاءاللہ لو جی جوان ماشاءاللہ ہر پوز پر فوٹو کنے نے۔ کیا بات ہے انہاں نی جناب۔ ہن اس طرح کرو نا ویڈیو۔ لو جی ماشاءاللہ جناب دنیا آ رہی ہے، جا رہی ہے۔ اسی بھی جناب ماشاءاللہ ہن جلے ہاں۔ چلو صرف آفتاب کو لئی ہیں۔ کیا حال ہے محترم، ٹھیک ہو؟ مہربانی، میرا یوٹیوب چینل ہے او کشمیری اپڈیٹ 77۔ لو جی، اڈے لانچ نی ماشاءاللہ، کیا باتاں جناب، ماشاءاللہ سپیڈ بوٹاں جناب، یو کے بوٹنگ کلب آلیاں لانچاں کھلتیاں۔ تے الفت جناب بیٹھے آ، الفت بڑی کرنا ہو نا، الفت خالی آ یا الفت بھی کرنا بندیاں نال؟ تہاڑا کیا ناں؟ سفیان، کیا لانے وسیم؟ تے تہاڑا با عرفان؟ انگلینڈ ہونے نی؟ اج مچھاں والے سن؟ ہاں، عرفان، میں عرفان نا ناں نہیں پتا، عمران کے پتا جاننا نا ماشاءاللہ، تے اسی بھی جاننے ہاں، بائی فیس تے جاننے ہاں، ناں نہیں پتا۔ یہ کیا کرنا نہیں؟ ایک تو ادھر وہ ہونا نا مظفر آباد بھی۔ انگلینڈ والے جانا بند ہے، وہ مشک ہے، وہ ماڑا منہ واقف ہے، وہ جناب نہیں آنا ہونا بھائی، جناب یہ باہر ویڈیو شیڈیو بنانے، میرے گل کم کریا کرو۔ ہاں، تو نہ کنیا جناب، بوٹم کلب نال جناب، ماشاءاللہ، وہ بھی اس، مطلب، دسنے نا کہ تے ماشاءاللہ، اساں، میں آخنا ہوں، اج یہ جیہڑے ظاہر ہے بند سی، دھرنا شرنا سی، تے ویسے رونقاں چنگیاں ہونیاں نے اتھے۔ اج جمعہ نا، رونق ٹھیک سی۔ اور ہتھ موڑ کے میں ذرا آفتاب نال گپ لاساں۔ اس طرح کوئی پچھا گڈی لئی نہیں ہے۔ ٹھیک ہے، مہربانی، شکریہ۔ اے آفتاب ہے، ٹھیک ہے۔ لو جی، ماشاءاللہ، آفتاب جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ لو جی، جانا تکو کھوکھے وچ بڑے آ۔ کیا کرنے ہو؟ اے کوئی پتی شتی لانے ہو، بچی پرانی کھچی؟ کچی۔ بچی تے کھچی ہے جی۔ ماشاءاللہ جی، کیا بات ہے جناب۔ اور کم شم کیسا، کوئی بدلاؤ والا ٹھیک ہے ادھر، کوئی نہیں بنیا؟ نو؟ نہیں بننی۔ اللہ، چلو اللہ خیر کرسی تے روزی تساں اللہ تعالیٰ ٹھیک کرے۔ گراں نے حال ہے۔ اس بھائی کولوں میں پوچھنا سی، نہ پوچھنا سی، او ادھر لا گیا۔ مہربانی، شکریہ، شکریہ۔ لو جی، اڈے لانچ نیاں ماشاءاللہ کیا باتاں۔ ہن اڈے لانچ تو واپس آئی گئے ہاں، شام پینی ہے تے ہن جساں جناب واپس گھر۔ تے ماشاءاللہ تساں کی معلومات دینی سی تے اڈے لانچ نی ماشاءاللہ رونقاں واہ واہ، شغل واہ واہ ہویا۔ تے جناب اتھے کرنے آں اینڈ، خدا حافظ، اوکے جی۔ لو جی ماشاءاللہ کیا بات ہے جناب، اے بھائی اڈے لانچ نے پرسن تے انہاں جناب ماڑے چینل نا ناں پچھیا۔ تے ماشاءاللہ سمجھو کہ میرے جناب فالوور بن گئے تے ماشاءاللہ اڈے لانچ نے انجوائے کرنا سو ہیں جی، فیملی سمیت زندہ باد جی۔ تے میرے چینل ناں لائف ان کشمیر 77 تے اجے ویڈیو تاں لگسی جی، نیٹ سروس چلسی تاں۔ بالکل ٹھیک ہے۔ ٹھیک ہے، ایمان نال ویڈیو تھوڑی، جدوں نیٹ آن ہویا تو سمجھو ویڈیو لگسی۔ مہربانی، شکریہ۔